درگاہ دی پوادھی منڈھ تے بݨایا ڳیا اے جھونپڑا موضع ٹھٹھی کوہاوڑ دے آدی واسی واحد بخش شبیر دا ہے۔ جھبیل خاندان دے لوک صدیاں توں سندھ وادی دے دریاواں دی منڈھ تے آباد ہن۔ انہاں لوکاں دا جیوݨ دریاواں دے جیاجون اتے جنگل ٻیلیاں نال ڳنڈھیا ہویا ہے۔ واحد بخش آپ تے اوندے وݙ وݙیرے مچھی دا شکار کھیݙݨ دے نال نال چنانہہ دی منڈھ تے قدرتی جنگل ٻیلے اچوں کانہہ کانباں کپ تے ٹوکرے ٻدھیندے آندن۔ شہر بازاراں توں دور دریا دی سنگت اچ خوش انہاں لوکاں کوں پتہ ہی نہ لڳا جو وقت تیزی نال انہاں دے وسائل مکیندا آندے۔ دریاواں they had ٻدھیجݨ اتے آس پاس دی زمین تے کاشتکاری تھیوݨ نال آدی واساں دے وسائل ہولے ہولے گھٹدے ڳئے۔ ایں حوالے نال واحد بخش شبیر دا وݙا مسات اللہ ݙیوایا کجھ ایں ڳالھ کریندے۔ مچھی کہیں ویلے لڳدی، کہیں ویلے نہیں لڳدی۔ ہݨ انہائیں ہی دے وچ ہے، سمندر دے وچ ہے مچھی۔ ایں پاسے جیڑھا نہ نکلݨ ݙیندن، نہ کئی شے۔ پروں پروں لائی کھڑن، بس سٹیندن وچ کوئی چھاݨ، کوئی شے، اوندی روزی۔ اڳلا جیڑھا پروں چا گھندن۔ مچھی اتھاں کھڑے پکڑیندن، اتھاں نہ مک ڳئی مچھی، ہے کئی شے نہ۔ جݙاں they had ٻدھن۔ روزی دے وسیلے گھٹ تھیوݨ دے بعد انہاں لوکاں اپݨے خاندانی کسب دے نال نال چھڑی مزدوری اتے لئی ہاری دا سہارا گھن کے اپݨے ٻالاں دا ڈھڈ بھرݨ شروع کر ݙتا۔ واحد بخش دے نت دا معمول بس ایہو ہے جو اوندے ٻال لوہ دے موسم اچ لوکاں دیاں کݨکاں کپ کے کجھ نہ کجھ ان کٹھا کر گھندن اتے واحد بخش آپ روز دھمی کوں دریا تے ونڄ کے مچھی دا شکار کھیݙ کے اپݨے ٻالاں کیتے بھاڄی دا ترتل کریندے۔ اڄ وی او نت وانگوں دریا تے مچھی پکڑݨ دا آہر کریندے۔ مونڈھے تے ڄال اتے دل اچ دعائیں کریندا دریا ول ٹر پوندے۔ دریا دے ٻنے پار ونڄݨ سانگے اوندے ٻئے سنگتی وی موجود ہن، جیڑھے دریا دی بھنگ تے سیر کیتے ونڄݨا چاہندن۔ او انہاں کوں ٻیڑی اچ ٻلہا کے ٻیڑی ٹھیل ݙیندے۔ راہ اچ سنگت کوں چنڳے ویلے دا حال اتے ݙوہڑے ٹپے سݨیندے۔ اڳے ساݙے حال مطلب کجھ ہور ہن، جݙاں دریا ڈھائے، نہ چھپر ریہے، نہ جاہیں ریہاں، نہ زمین رہی، نہ تخت، نہ بخت۔ اے ٻئی جاہ رہی ہوسے۔ ہاں، جݙاں سئیں ساݙی اصل جاہ ہئی تے دریا کوئی نہ ڈھائی، وݙے بخت تخت ہن۔ اوں آکھے، میݙے حال کوں ݙیکھ کے خوش نہ تھی، کوئی وقت ہئی میں شاہ ہم، ہم ہی راجہ عیش دی نگری دا، سب ڳالھ توں بے پرواہ ہم۔ کئی اکھیاں دے چاندݨ ہن، کئی دم دم آئیں ساہ ہم۔ پروانہ جتھوں ٻیڑیاں پیار دیاں چھٹدیاں، اوں جاہ دا بندرگاہ ہم۔ اوں آکھے، قاصدا تکلیف چا کر، ہک منت میں تے لا چا، لڳا ونڄ میݙے جانی دو، میݙی گزری نین سݨا وا۔ لکھاں عیداں آسن میݙے جانی دو، میݙے عید نہ ڳݨا وا۔ اے رت ہنجوں پروانے دیاں، توں چا ونڄ عید پچا وا۔ اوں آکھے، جݙݨ ݙکھ ول ول پیت پلیندے پن، نی میݙا ساتھ چھڑیندے۔ چار اٹھ کتریج کے ماہی ݙکھ مجمع آن جڑیندے۔ جے رس پواں انہاں ݙکھاں توں سر پٹکے آ منیندے۔ ادھی رات کوں ستے پروانہ ݙکھ کونڈے آن کھڑکیندے۔ تیݙی غفلت دا بھرجام پتا، میݙی اچی یار نگاہ ہئی۔ کہیں دے تک نہ پوندی ہئی، دل ایݙی بے پرواہ ہئی۔ کہیں کہیں ویلے عرش اتے ونڄ پوندی غیر دی آہ ہئی۔ پروانہ نندر اکھڑی ہے تے اٹھیاں جھوک فنا ہئی۔ او کہیں ایہو جہیں چھاڑے دی ڳول اچ اے جتھاں مچھی دا شکار لبھ سڳدے۔ اخیر او ہک چھاڑ لبھ تے ڄال تے کنڈیں دی تیند ونڄ لیندے۔ مچھی کوں ڄال ول ہکلݨ سانگے جھاڑے اچ ٻاجھڑ لیندے۔ پہر کھن گزرݨ دے بعد صرف ݙو چار مچھیاں اوندے ہتھ لڳن، جیڑھیاں ہک جھنج دی بھاڄی کیتے دریہہ ہن۔ ایں سانگے او واپسی دی راہ گھندے۔ دھمی دی شام ویلے او ٹوکرے ٻدھیندے اتے انہاں کوں ڳوٹھیں اتے بازاریں اچ ونڄ وچیندے۔ اڄوکی ترقی اوندی روزی دا اے وسیلہ وی ہولے ہولے کھسیندی پئی اے۔ جنگل جی خرید کرنے آئے، خرید کرݨ توں بعد جے دریا زیادہ چڑھ پیا تاں جنگل کوں تباہ کیتی ڳیا، چٹی ہتھوں پئے ڳئی۔ جے بچ ڳیا تاں اوندے جو کوئی لکڑ کوئی کم آ ڳئی، کوئی کانب کپیوسے، کوئی ٹوکرا بݨ ڳیا۔ اوں ٹوکرے دے بارے پہلے تاں کوئی روزی اچھی بݨدی ہئی، ہݨ بھئی مرغیاں والا کوئی ٹوکرا بݨاؤں تاں یا کوئی تھاواں شاواں والا کوئی ٹوکرا شوکرا بݨاؤں، باقی ٻیا ٹوکرا نہیں بݨدا۔ پہلے جݙݨ امباں دا سیزن چلدا ہئی، امب والے ٹوکرے بݨیندے ہاسے، تݙݨ اچھی روزی بچ پوندی ہئی۔ عمر دے ایں حصے اتے انہاں حالات وچ وی او روزی کرݨا چاہندے، سکھی روزی۔ پر وسائل اوندے وس کائنی۔ ٻیا تاں ٻیا، اوندی ارداس وی حکومت تک کوئی پڄاوݨ آلا کائنی۔ اے ہے کہ اتھاں بہت بڑی بے روزگاری ہے، کل کوں لنڈے دے کپڑے پا کے ٻال کوں پرائمری نہیں کرا سڳیندی۔ لہذا اے ہے کہ اتھاں کوئی نہ کوئی حکومت کوں کوشش کرݨی چاہیے بھئی اتھاں اے جیڑھا غریب آدمی یا غربت ختم کرݨ دی خاطر کوئی کوشش کرن۔ اے صرف واحد بخش شبیر دا قصہ نئیں، اتھوں دا ہر آدی واسی ایں صورتحال دا شکار ہے۔ ایندا ذمہ وار کون ہے؟ اے اساں ساریاں دے سوچݨ دی ڳالھ ہے۔ غضنفر عباس، روہی، ملتان۔